قبيلة وحربنا ملهن دنا وحربنا ملهن طبعا دنا دجان هنقوله لكن صومالي دنا دجن قفل بات دجن دتك دجن يا معاصم لا نويم أما ما أنت قد خد أحد استي أما خد أحد نال أو دنا حقوق باهم دتك دجان كلا يكلي حقوق ما باهم صومالي دنا وباهم حقوق من أضياء وحقود هاي وحال لي يا أبو يري دون تاركتين أبير كبدل أبو رادس أبو دون مارك دون عرضاس أبو رادس وحال لسي يا أبو هاي أبو ركاس يالا بينا كونس دون وحال ياب كاس ياب كسي درنا إن أبو ركا عنوفتي سوء كونس أبيه يلو سو دامي زين عنو فتيس أبور كودس دودن أنا هذا ما حلا يا بنه سوماليا حكومة الفدرال كي دولة سوماليا أردن طبعا نسيت دي قبل أردن قبل كبرات تليها هاي ومصروفه ميزانية تجسد ميزانية تجسد أفر بقولي وحلا جرو مال أي كيف لها يسوع أما أي كسوق يسوع قبل كبنادر عهنا ما جفتو بل قبل الذي كلو دن أصدي طبعا قبلها إذا لعقو دفتو أو كبتو سو واحد الله يا ما يا بكاس وحاك سيدر أو واحد الله سي يا ما قبل الذي كلو دن إن إمام رسول صلى الله عليه وسلم قبل كبنادر نحبه أقول ما يمل مالها ما يا أنت سو حاك سي يا بدر dowladda ay gobolka ay saas xoolaad ugu nooshahay ay hadana waxay ku haysaa caburin jidhir dil inay shaqeyso weyn ganacsatadooda oo la yiraahdo ganacsataan bakaaraha oo aan banka rabsi noqon dowladnimo la heli maayo la yiraahdo in ayaga la sii cadaawsado la sii maarta jidgoodo oo la sii dhibo taas ayaga la sii yaab badan maarta marka waxaan la yaabanahay dowladeena sharafta leh ولي وحنا ما أنا اللي نحسسيه دور الشيء اللي صار في مذهبين محمد عبد الله فرماجو حل ما أنا أوتري أو قارقود أنت فديان أو ده هاي دورته وهو فتو ما هنا قبل كان كسر جيدان وهو كويري أنا كمرك لا يدورته بنادر استيلا هرك ما قعابة بنادر استيلا هرك سو بناء كوير مذهبين أشي قوري قبل كان أودشان ويكبقاين معمولات قارة دبي aniga hadda ay doorataan gobolka banaadir banaadir isteeda ku dhawaaqaha ku yiri madaxweynaha waxaan rabnaa halkaas balan ha oofiyo kuwa kale xataa waa dulqaadaheena hadii kale waxaan noqoheenaa ninkii inta hal socow lahay islaan gabar ka guursado sicisiiyo islaanta waa indhool aani sicil laga maalaba asaa qaato hayso meel dhigto haya warsaciga ay leedahay hooy sacayga waa kana waa leedahay la leeyahay laakiin caanaha anaga iska leh marka gobolka banaadir dowladnimada dhowra waxaa ilaaliya war waxaa dowladnimo la rabaa in la dhaho wixii ka soo baxna anaga la yiraahdo meelka loo leexiyo nimayahowna ma qabato shacabka gobolka banaadirna shacabka gobolka banaadirna ma qabato hal midoo dardaarane oo xasuusina aan waxaan rabaa inaan u sheego madaxweyneena iyo tiimkiisaba dadka gobolka banaadir intaan ka badan ma adkaysan karaan dadka in laga dabageeyo ma fiicno sabar walba xuduud uu leeyahay meeloo ku egyihi uu leeyahay hadday dadka qaar idinkugu sheekeynayaan dadkaani magaaladaanay dhisteen inay duduntay diidayaan oo dhibkeeni ma karaan wax ma suubi karaan magaaladaanay sara ka dhisteen xoolo yeesheen inay wax duumiyaan ka cararayaan haddee laydinkugu sheekeeyey magaaladan 2009-2007 dadkii joogay dhan inta ka baxeen ay ceelasha biyaha tageen maxaa dhaca ciidamo itoobiyaana soo galay waxay go'aansadeen inay bixiyaan ilmahooda waxay geysteen ceelasha biyaha magaaladan waxay kula dagaalameen ciidamada itoobiyaanka ilaa markii ugu dambeysay ku guuleysteen inay ka saaraan waxaan rabaa inaan u sheego madaxweyneena sharafta leh tiimkiisa dadkan weli ceelasha biyaha waa banaanta waan aadi karaa
يان لو كلف الشعب كبلد كان جوه أو بلد كان كنول إن يدب كشقيان ما نقول يرينه بقال هذا هلا بربوري ملله دولة هلا غري ما ذا ملله دقال هلا صوبي ملله والحقوق ديره اللي هي كلي هاي هلا أنا وحاول تاجنها وأنا كشقيه هنا ما رش عن مبادئ ذي وتاجن تاي أقول مهم سن تاي دور الشل عسي قبل كبنادر حقوق ديسة دور الشل هذا مرد ما مجرته يوم قبل كبنادر وسن تمثيل كلهن لبدا أقل صومالية منا يلي دون هذه لا يرحل كده مركب حرمنا أعطينا أو يرينا تولدنا البرلمان كي أنت كلا صومالي أو قبل الجوك تمر الجوك تو إن النحان تذكر هير بنادر هل أرين أو دردار ودم بس أو حرم أنا سير سراكيشة يعني لما يرجع أمن السوقايو وحاول قاتين أمنينا على لسان وهو واجب ودنا وشرف ودرجة وقيمة وأنا واحد كوجع لها لكن إن لو كعبرو ضد صومالية ده حقوق لو ده سنة يو ما إذا كهري دونت إذا هذا إسلام يشقى عن جزءنا يوالي صامري ما دع دونت وحاول يفوتهم بيه ما ولا كان عبد الرحمن عبد الشكور رجع جورجي سوينا لي إلا إن يو عم بقعد هذا الغشي بوها يا أديب كذا الغت المامو هيا هذا سركال تهي هذا أسكري تهي ما كهرس الدنيا هذه حمر لقى صومالي لقوا لولا سعر وايو الدون كان لولا تيك سنة هذه الدون بحكا قبوا وايان تدك الصومالية وهذا السيقان ورقنا ليهن قبائل ليهن قاف كي كاكا صدونا كرانا كاكا صدونا هاي وعربنا ان صومالي مدشاني وحي وستاقن تهي ما ها مركا انتا صدنا شيك ايو ما ها انا عولات ورهن ما نرمنا عولات كتما صومالي ما نرمنا نبي الله النومك انا سبحانه وتعالى وأنا نقلنا أولادنا يدبك ماشي أمد إيجار سينكرتو لكن وحنا ربنا صبر والبحدود أوليه دولة دينا شرفت له ذاتك قول كان كنا حقوق إليهن وهي إليه واجبات يقتان أو قفك لو بدأت تجرن إن حقوق الله ذاتك له سنة إيوان وحصورك الله ما أنها بيراته وأما هزنتين والسلام عليكم ورحمة الله وبركاته.